ናይ መጀመርያ ቆስሊ ዓቢ ሓጢያት ይሁዳ ንጎይታና ኣሕሊፉ ድሕሪ መሃቡ ምስቶም ንጎይታ ዝሓዝዎ ወተሃደራት ከም እተጓዓዘ ኣይተጻሕፈን። እታ ምሸት እቲኣ ምስቶም ፈሪሆም ዝገደፍዎ ናይ 3 ዓመት ኣዕርኽቱ ሃዋርያት ከይከይድውን ገዛ ርእሱ ካብ ማሕበር ፈልዩ። ስለዚ እታ ምሸት እቲኣ ንይሁዳ ኣጨናቂት ምሸት ነበረት። ቅዱስ ኤፍሬም ብዛዕባ እታ ምሸት እቲኣ ክዛረብ እንከሎ ኣስቆሮታዊ ይሁዳ ዓለም ብምልኡ እተገዝኣሉ ንጹህ ደም ሸይጡ ሙሉእ ለይቲ ከይደቀሰ ሓደረ። ንብርሃን ኣውፂኡ ስለ ዝደርበዮ እቲ ወዲ ጸልማት ንበይኑ ኣብ ጸልማት ኮፍ በለ። ጎይታ ን12 ገፈፍቲ ዓሳ ደቂ መዛሙርቱ ኣብ ሓደ መርበብ ገፊፍዎም ነበረ። ብናቶም መርበብነት ከዓ ሙሉእ ዓለም ገፈፈ። ይሁዳ ኣስቆሮታዊ ግና ካብ መርበብ ሰኪዐት ሰሊኹ ኣምለጠ። ኩሉ ካብ መርበብ ሰኪዐት ዝወፀ ካብ ህይወት እዩ ዝወፅእ ይብል። ብሓቂ እታ ለይቲ እቲኣ ካብ ዝኾነ ሰብ ንላዕሊ ንይሁዳ ግብ ዝበለት ጸልማት እያ ነይራ። ንኹሉ ሰብ ንዘብሪ ሓቀኛ ብርሃን ክርስቶስ ብ30 ቅርሺ ኣሕሊፉ ሸይጡ ነፍሱ ብጸልማት ተወሪሳ ነበረት። እግዚአብሔር ምስኡ ስለ ዘይኮነ ኣብቲ ጸልማት ዘብርሃሉ ብርሃን ኣይነበረን። ብርሃኑን መድሃኒቱን ገዲፉ እሞ ንይሁዳ ዘየፍርሖን ዘይሰንብዶን ነገር የለን። ነቲ ናይ ሕልንኡ ክሲ ክስከሞ ስለ ዘይከኣለ ድማ ከም ዝገበረ ሽዑ እቲ ዘትሓዞ ይሁዳ ንኢየሱስ ተፈሪድዎ ምስ ረኣየ ተጣዒሱ ንጹህ ሰብ ንሞት ኣሕሊፈ ብምሃበይ በዲለ እናበለ ነቲ 30 ቅርሺ ብሩር ናብ ሊቀ ካህናትን ሽማግለታትን ህዝብን መለሶ። ንሳቶም ግና ንሕናሞ እንታይ ገዲሱና ባዕልኻ ትፈልጥ በልዎ። ቅዱስ ዮሐንስ አፈወርቅ ከምዚ ይብል፣ ሰኽራም ሰብ ወይኒ ኣብዚሑ ምስ ዝሰቲ ሰዓብየኑ ኣይፈልጦን እዩ። ድሕሪ ስኽራን ግና እቲ መስተ ምስ ጎድኦ ክሳዕ ክንደይ ጎዳኢ ከም ዝኾነ ይርድኦ። ሓጢኣቱን ከምዚዩ ሓጢኣት ቅድሚ ፍጻሙ ልቢ ይደፍን፣ ብጸልማት ጣቓውን ይሽፍን፣ ሕልናስ ዳሓሪው ዝነቅሕ። ይሁዳውን ዶንጊ እኳ እንተኾነ ካብ ዝኣቶ ናይ ሓጢኣት ስኽራን ተበራበረ። ክፍጽምዎ ባህ ዝብል ሓጢኣት መሊሱ እሾኽ ኮይኑ ምውግኡ ኣይተርፍን እሞ ይሁዳውን ብዝተቐበሎ ገንዘብ ንኽሕጐስ እቲ ኣብ ልቡ ዝኣተወ ዲያብሎስ ኣይፈቐደሉን። ጻድቕ ኢዮብን ሓጎስ እቲ ሕሱም ንቕጽበት ዓይኒ ከም ዝኾነ ትፈልጥ ኢኻ። ክፍኣት ንኣፍ ይምቅሮ፣ ኣብ ትሕቲ መልሓሱ ከዓ ይሓብኦ። ካብ ኣፉ ከይመልቆ ይሕዞ፣ ኣብ ተንሓጉ ከዓ ይዓቕሮ። መብልዑ ኣብ ኣምዕቱ የባላሽዎ፣ ኣብ ውሽጡ ድማ ሕንዚ ተመን ይኾኖ። ነቲ ደኺሙ ዘፍረየ ሃብቱ ኣይክበልዖን እዩ፣ በቲ ነጊዱ ዘትርፎ ሃብቱ ድማ ባህ ኣይክብሎን እዩ ይብል። ይሁዳ ተጣዓይሱ ዝኸዶ ናብ ኣሕሉቕ ካህናትን ሽማግለታትን እዩ ዝነበረ። ኦ ይሁዳ ምጣዓስካ ዘይተረፈካስ ከም ጴጥሮስ ናብ ኣሕዋትካ እንተትኸይድ እንታይ ኮን ነይርዎ? በዲላ ኣለኹ ኢልካ ካብ ማሕበረ ምእመናን ምውፃእ ብዝገደደ ተስፋ ከም ዝቆርጽ ዶ ኣይትፈልጥን ኢኻ? ሰብ ምስ ሕያዋን ተነበረ ተስፋ ኣለዎ ዝተባሃለ ዶ ኣይሰማዓካዮን ኢኻ? እግዚአብሔር ይፍታሕካ ናብ ዘይብሉ ካህናት ኦሪት እንታይ ከወሰደካ?
بديله ختبل زقباكا نغويتا خادوخه ايكونن بتسفا مقراص كابت وحات سلمنتاي كم حوخا بيتروس مرير بخات اي بخخان انت تقالات افدو اي محشكان نسخا اب تتعسكالا ساعات يقرا زبل املاخ جنا اي تسقلن نيرو انت تسقلون اب تحت مسقلو تصقيخا يقرب للي انت تبلو محشكا دحريو بشفتا يقرا زبل املاخ نعخون مرهرهالكا نسخا يقرب للي انت زيبل كايوكا اب تحت مسقلو دو انت تبل زقبرو اي فلطن يمو يقرب للم كبل مسمع كايو يهودا جنا نزا منقد زيا اي تختلن اتي بغزا فقادو نابلبو زأتو ديابلوس اب كندي نسحا اب عزغتي تعسان حزنن شممو محرت اغزابير كموك انسيو حاتيات ود سب كا اب زوك انوس زنطبطب كم نطبتا دميو اذا عبي محرت اغزابير مس بدل يهودا كنصاصر كلو بدلو ازيون اشتي نيرو يهودا جنا او املاخ ما انت زلالماوي محرت كايلكا يقرب للي ما انت عبير هراي كايلكا ابساي دمسس ايبلن كاب حتيات كان العلي نغزابير ازي زحزنو نجر يقرا ايبللين الكام حسابيو بدل زيبل املاخ مسانا حمد تخنا روسو بمسرع مبقر حجنعو نحر حدنا نماغوت يبل غزابير بحتياتكم اكا كم دم انتقحكم كم برد كتعدوكم كم زواوعكا انتقحكم كم تعدات امري كتكوني اخم إلو ناي محرت تعوعت النقربة يقرأ ايبللنا نيو كنبل كسمعنا خلو يحزن نسخا ولاكا بخوف اقبرخا قزار اسخان تتسألأخا اغزابير جن ايتسألأكا نيو قدس يوانس افورك كم زبلو قزار اسخا كاب التفكران العلي املاخ نعخا تفكرك فقري يبلت كم يهودا انت خدعكايو فتاويخا انت شتكا نتوه دم بقفعين تفسسكا مده متوات انت سرقكا كم يهودا تقرشكا بأملاخنتو انت زي آمنكاكوا فتاري زتبايو اتمتلو زي كونس اتتعاسلون اتملسلون على الترايو أبون جيلو أبو دما جنا رحق كله رأيومو دنقت قلو كم زبل اغزابيهر كابو أزي خاري حكان كلها يدنقت قلكا لأنبر أي كوريال كانيو نيو داون كابز تقطعلو نلعلي زدنقت قلو يبازح نيرو قويتانا أحلفكم زهبو أبز تزاربو العلت بمنفس جيهو حدا كابخاتكم كم زت حزني بحقي ابلوكم اللخو إلو قلت أيبل قويتانا كلمة زيقا بمنفس التكزة زفتو الأزار مسموتي زنبرة الأزار مماتون مغبارون مسمعه برهره زنبع قويتا يهودا بتل مماتون أما غابر كفاءات مغبارون ان حسبه بخيلو اتزحزنو نتي بفقادو زموته موت أحلفو يبني إلو زي كونس نايتي 3 عامات ملو تمهاريو زنبره التأمنة ناي سلام سب زغن يهودا زحزن في التأميو رئيو قويتا بيدو التهدرات كرم متحازو دم كسع زرهت زحزنلو سفرات أخلتي أقدمو نقص داويد قزا ودو أبي سلم أبز خدعلون أماوتو حماق كم زنبره أبز سمعلون جيزي ترح أقرو النبخي زديبو انبا دبر زيت نبره ديابلوس جنا عبد على تتيئة نيهودا نمت توسد من قد تراي يرئي نبره قبل بيهودا زسفر سيطان نتن حساماتات نابت أدفي كم زأتون كم أخاء نيهودا كصدفو دلي سلازي خاء ديابلوس نيهودا بزبالت تسفاخ قرطوو نزخلو لك أكهانات تتغملهم يهودا نابلك أكهانات كيدو بديلي مسبولهم نحنامو انتي قديسنا بعلغة تفلت بلو سيطان حاتيات مساسر حكا بعلغة تفلت إلو نخت الناسح تسفى زي بالكا قبركا يفتن بحاتيات زرخب كايو بالعقا كيتبلعو
عرفتي خلقك يهودا تقدسنت بزغدلو ملسي كهنات أمنا تبساجوا زفتو 3 قرشون صلقو سلازي خا مسكرصيتو نمرت سو وابيلو سندو እዚ ክንድዚ ዝኣክል ጥፋኣትከ ንምንታዩ ንድኻታት ግዳ ኣይምተዋሃበን ነይሩ ክብል ዝግብኦስ ኣብዛ ግዜ እዚኣዩ ነይሩ ብድሕሪዚ ይሁዳ ኣብ ልዕሊ ገዛ ርእሱ ፈረደሞ ተሓኒቑ ክመውት ወሰነ ዓብዪ ሓጢኣት ይሁዳ ንጎይታ ኣሕሊፉ መሃቡ ዘይኮነስ ጎይታ ይቕራ ይብለለይን እዩ ምባል እዩ ዝወደቐ ሰብዶ ኣይትንስእን እዩ መንገዲ ዝተጋገየ ሰብዶኸ ኣይምለስን እዩ ከም ዝብል መጽሓፍ እግዚአብሔር ክፈርድ ክመጽእ እንከሎ ንምንታይ ሓጢኣት ሰሪሕካ ኢሉ ኣይሓትትን ሕቶ ፈጣሪስ ስለምንታይ ንስሓ ዘይኣተኻዩ ይሁዳ ግን ኣብ ክንዲ ይቕረበለለይ ኣብ ገዛ ርእሱ ፈረደ ፈራዲ እግዚአብሔር እዩ እሞ ከም ጲላጦስ ንገዛ ርእስኻ ይቕሬታ ምግባር ኮነ ከም ይሁዳ ኣብ ገዛ ርእስኻ ምፍራድ ናይ ወዲ ሰብ ስልጣን ኣይኮነን ይሁዳ ሕልፍ ሓሊፉ ነፍሱ ክሕልፍ ወሰነ እቲ ኣይትቕተል ዝብል ሕጊ ገዛ ርእስኻውን ኣይትቕተል ንዝብል ዘጠቓልል እዩ ይሁዳ ንጎይታ ኣሕሊፉ ብምሃቡ ሓደ እኳ ነታ ቤተ መቕደስ ኣምላኽ እንተ ኣፍረሰ ኣምላኽ ከፍርሰዩ ቤተ መቕደስ ኣምላኽ ቅድስቲ እያ እዛ ቤተ መቕደስ እዚኣውን ንስኻትኩም ኢኹም ከም ዝብል መጽሓፍ ብኢድ ኣይሁድ ገይሩ መቕደስ ንዝተባሃለ ሰብነት ጎይታ ኣፍረሰ ሕጂ ኸኣ ቤተ መቕደስ ንዝተባሃለ ሰብነቱ ብገመድ ተሓኒቑ ንኸፍርስ ገስገሰ ቤተ ክርስቲያንና ምእመናን ከም ናይ ይሁዳ ዓይነት ናይ ክሕደትን ተስፋ ናይ ዝቆረፀ ሰብ ስራሕን ንኸይሰርሑ ኣብቲ ናይ ዕለት ዓርቢ ስርዓታ ንይሁዳ ትዝክሮ ኣብ ዕለት ዓርቢ ንይሁዳ ውላዱን ውላዱን ይደምሰስ ትብል እዚ ትብሎ ውላድ ከም ዝወለደ እኳ ንዘይተጻሕፈሉ ይሁዳን ብዛዕባ ብስጋ ዝወለዶም ደቁን ኣይኮነትን ይሁዳ ብምኽንያት ገንዘብ ኡምን ጎይትኡ ከም ዝኸድዐን ኩሉ ንጥቕሚሉ ኣምላኹ ዝኸድዕ ዘበለ ድማ ንይሁዳ ብግብሪ ውላድዩ ስለዚ ወዲ ይሁዳ ተባሂሉ ዝንገር መርገም ከም ይሁዳ ንቤተ እግዚአብሔር ዝግባእ ገንዘብ ንዝሰርቁ ክፍኣት ሒዞም ብናይ ሓሶት ፍቕሪ ንዝጥብሩ ኣድብዮም ፈታዊኦም ንዝኸድዑ ሰባት ዝንገር ተግሳጽዩ ነዚ መረጋገጺ ዝኸውን ኣብቲ ናይ ዕለት ዓርቢ ስርዓት መንገዲ ሓጢአተኛታት ግና ክትጠፊኣ ዝብል መዕፀዊ መዝሙረ ዳዊት ይንበብ እሞ ብመቆቢያ እተኣሰረ መብራህቲ ጥዋፍ ድማ ከም ዝጠፍእ ይግበር እዚ ዝምህረና ኸኣ መንገዲ ይሁዳ ወይ ከዓ መንገዲ ሓጢአተኛታት መወዳእታኣ ጥፍኣት ምዃናን ኩሎም በዛ መንገዲ እዚኣ ዝኸዱ ድማ ክጠፍኡ ምዃኖም እዩ ኣብ ካልኦት ኣብያተ ክርስቲያናት ብልምዲ ገረብ ይሁዳ ተባሂሉ ዝነድድ ገረብ ይሁዳ ዝውክል ቅርጺ ብምስራሕን ብምንዳድን መንገዲ ክሕደት ይሁዳ የውግዛ እዚ ሓጢአት ብመንጽርን ሓጢአተኛታት ምጓዝ እምበር ቤተ ክርስቲያን ሓጢአት እምበር ሓጢአተኛ ትውግዝ ማለት ኣይኮነን ካብዚ ዝተረፈ ግና ናይ ይሁዳ ነፍሱን ነፍሲ እያ እሞ ቤተ ክርስቲያን በዚ ዘሕዝን ፍጻሜ እዚ ተሓዝን ይሁዳ ንስሓን ተዛኣቱ ነይሩ ንጎይታ ኣሕሊፉ መሃቡ ተረሲዑ ከም ቅዱስ ጴጥሮስ ምስተዘከረ ይሁዳ ግና 3 ዓመት ሙሉ እተመሃሮ ወንጌል ብእምነት ስለዘይተዋሃዶን ስለዘይጠቐሞን ኣብ ክንዲ ምምላስ ንስሓ ከኣትወሉ ናብ ዘይክእለሉ ደረጃ በጽሖሞ ገዛ ርእስኻ ናይ መጥፋ ውሳኔ ወሰነ እዚ ኮይኑ ግና ቅዱስ ማቴዎስ መበገሲ ሞት ይሁዳ ምሕናቕ ምዃኑ ደኣ ይግለጽ እምበር ምስተሓነቐ ኣሻብኡ ኣይሞተን ካብ ገረብ ወዲቑ ሰብነቱ ሓቢጡ ቀነየ ሓደ ካብቶም ድሕሪ ሐዋርያት ዝነበሩ ናይ መጀመርታ ሊቃውንቲ ዝኾነ ፓፒያስ ከብዱ ካብ ምሕባጡ እተልዓለ ዓረብያ ወይ ሰረገላ ብቐሊሉ ክሓልፈሉ ብዘይኽእል ኣፍ ደገ ሙፃ ክሳዕ ዘጸግሞ ኮይኑ ነበረ ኢሉ ጽሒፍሎ ኣብ መወዳእትኡ ብግንባሩ ተደፊኡ ኸኣ ኣብ ክልተ ተተርተረ
بزل عمعتو دما تزلزل وطأ يهودا كاب قرب كاب زودق كبدو كسع الزلزل أبزلو أوان سبنو تحابيتون كله نسحا أي أتون فتامي يهودا أبيتا كريستيانا من حسن مبر حقوس بزي مقانو أبوشتي مصحفتا نزحزن فتامي يهودا أن الكاسد دكا ناتو منقدي كي سعبو تمهر مصحف قدوس يترفدو نيهودا نديابلسون أي أتابروه كوخب ودوا قحتا كمي إلكا كاف سماي ودكا النبلة دقعا كدقع نرخبو قدوس يوحنس أفور كم زيبل إيسوس كريستوس تخدعيلكم أي تبكيو انتاي دقا أحلفون نزهبو يهودا مرير بخيات بخيلو مغنياتو اتي تمحلاليفو زتوهابو كريستوس نخل عالم كدحن كله أحلفو زهابو يهودا قنا نفسيو سئينو تمحلاليفو زتوهابو كريستوس أبي ما نابو تقميتيو أحلفو زهابو قنا نايمت أرشتا فردي إنا تتأبه أو وش تسيئولي زولو سلازي سلقو حزونن بخيون مغنياتو قويتاناون سلقو قيو كاباهم حدا أحلفو كهبنيلو النبرة روتا هايمانوت زتبالة إتبقى وليك دما نيهودا كم زخبل دوقع حزن دوقعلو أو كاب هيوت موت كاب هابتي دخنت زمرتك يهودا أو بوعي نفاس مبرهكا زتفاقا برهان أو كاب مقاسة أتقل زتمرتك أنا برون زبالعخا بقع كابانا نلعلس نمحبر سقلت دو فتخا كم منقست سمايات سي 30 قرش دو مرتك النابلو كلهم حواريات تأكيبهم يبوخيلك